کرینداں کہ تساں سارے ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ دا پروگرام تھل ثقافتی جھوک دے نال حاضر خدمت ہاں۔ اڄ جیڑھا میں تہاکوں لوک قصہ سݨاوݨا ہے، اوندا عنوان ہے کہ راج ہنس پکھی، ہنس راج پکھی تے لال بادشاہ۔ میں چاہندا اے پیا ہامی کہ کوئی چار دوست کٹھے تھی ونڄن تاکہ میں قصے کوں بخوبی طریقے نال تہاکوں سݨوا سڳاں۔ واہ واہ ہے، دل دریا ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدن تے ساݙی وی صلاح ہے۔ واہ واہ ہے، دل دریا ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، مکوڑا ملاح ہے، لوک پئے چڑھدن تے ساݙی وی صلاح ہے۔ مارکا، فیس بک توں کوئی پرابلم تھی ڳئے، وت آندے آندے ہی نیٹ دا، تے نیٹ لڳدا ہے کہ وت ساکوں خراب نہ کیتا، تاں اڳے وی ہک رات ایہا پرابلم کیتی سی تے اللہ پاک کرم نوازی کیتی ہے، ولا چل پئی ہے۔ تاں بسم اللہ کرینے ہیں سئیں۔ لوٹا رڑھ پیا تے قصہ چھڑ پیا۔ ہک ہئی بادشاہ، بادشاہ پوری دنیا دا ہے اللہ پاک آپ۔ او ہک چھوٹے جیہے ٹوٹے زمین دا بادشاہ ہئی۔ مارکا، قصہ ٻہوں چسولا ہے۔ چس گھنو، قصے کوں انجوائے کرائے، اپݨے ٻال ٻلوڑے گڑدے روڑاں کوں وی اے قصہ لازمی سݨوائے۔ مارکا، بادشاہ ہئی، اوندے چار پتر ہن۔ وݙے وݙے پتر دا ناں لال بادشاہ ہا، وݙا سوہݨا وسدا پیا۔ اوں وستی دے وچ ہک ماچھی رہندا ہئی، جیڑھا کہ ٻہوں غریب ہئی، مفلس غریب ہئی۔ ہک ݙیہاڑ خدا دی، سارا ݙینہہ اوں کنڈی لائی تے شکار نہ لڳا۔ شام دا ویلا ہا، بڑا پریشان ہا، بڑا مایوس ہا کہ ہݨ تھیوے تے کیا تھیوے، بݨے تے کیا بݨے، تے ہݨ کیویں میں ٻالاں واسطے کجھ گھن ونڄاں۔ ٻال بکھے، مایوس۔ اے مایوسی توں روندا ٻیٹھا ہا، اللہ پاک کنے منگدا ٻیٹھا ہا دعا کہ کہیں طرحاویں کوئی روزی دا وسیلہ کریں ہا۔ تاں اچانک ہک ہنس راج پکھی، جیڑھا کہ دریا دی خوبصورت ترین پرندہ ہے، تے اے آ کے اوندے کول لتھا۔ اوں زمانہ سچ دا زمانہ ہا، پرندے الویندے ہن، بندے الویندے ہن۔ اوں ایندے کول پچھا کہ بندہ خدا دا، کیوں پریشان ہے، کیوں مونجھا ہیں؟ منور حسین جام، قصہ گھتی ٻیٹھاں، ہنس راج پکھو تے لال بادشاہ۔ قصہ کمال دی چس آلا ہے، سارے سنگت جڑ ڳئی ہے قصہ سݨݨ واسطے۔ ہک دفعہ سارے بھرا اپݨی وال اتے ہک شیئر کر ݙیسو۔ ملک شاہ جہان ویرݨ جیڑھے ویلے ہنس راج پکھو ایکوں آ کے ملا، سلام دعا کیتی، اوں ایندے کول حال پچھا بھئی کیوں پریشان ہیں تے کیوں روندا ٻیٹھا ہیں؟ ایں اوکوں پورا حال کر سݨایا کہ بھئی میں ایویں ایویں پریشان ہاں، ٻالاں دی روزی بݨی نہیں، روزی روٹی دا دار و مدار ہئی مچھی تے، مچھی نپی نہیں، ٻال میݙے ٻیٹھن بکھے، تاں پریشان ہاں۔ ہنس راج پکھی کوں آکھے، پریشان نہ تھی، تیݙی غریبی ݙیکھ کے میکوں ترس آ ڳئے، میں دریا اچ وینداں، ہݨے مچھی نپ آناں، توں اپݨے ٻالاں دا پیٹ پالیں۔ ناصر حسین مگسی صاحب اے آہدے بھئی میں ہلے ٻیٹھا ہامی، ہنس راج پکھی ہک سوہݨی جئی مچھی نپ آیا۔ میݙے چہرے تے مسکراہٹ آئی، میݙے نال ہکا ڳالھ کیتی پکھی۔ ہنس راج پکھی آکھے کہ اے مچھی کھاویں اپݨے گھر، اے کہیں کوں ݙیویں نہ۔ اوں وعدہ کر کے ٹر پیا۔ مارکا، اے آندا پیا ہا، رستے دے وچ ہک کھتری دی دکان آئی، کھتری اتھاں ٻہہ کرانگیں تجارت کریندا ہا۔ جیڑھے ویلے کھتری کوں مچھی چا کے ویندا ݙٹھا، اوں ایکوں آواز ݙتی، زاہدہ بھیݨ، کہ بھئی آ تے ہک واری میݙی ڳالھ سݨی ونڄ۔ جیڑھے ویلے اے آیا، اوں ایکوں آکھا کہ بھئی میکوں اے مچھی ݙے چا۔ ایں پوری کہاݨی کر سݨائی کہ میݙے ٻال ٻہوں ݙینہاں توں بکھے ہن، میکوں انہاں واسطے کوئی شے ملی کوئی نی۔ سردار عبدالحق نیازی، قصہ گھتی ٻیٹھاں، ہنس راج پکھی تے لال بادشاہ دا۔ قصہ سݨݨ نال تعلق رکھدا ہے، دماغ وچ کھول کے قصے کوں سماعت کریسو۔ سردار صاحب جیڑھے ویلے کھتری نے ایندے کولوں اصرار کیتا کہ میݙے آندے پن مہمان، اے مچھی ݙے چا، میکوں اپݨی منہ منگی قیمت گھن چا۔ ماچھی آئی، اے ہولا تھی پیا، ایں اوکوں 2000 دینار دی او مچھی ݙتی چا۔ اے کھتری گھر چا کے گھن ڳیا، ایں اپݨی ذال کوں ونڄ کے ݙتی، ایں آکھیا خیر ہووی، مچھی پکا، میݙے مہمان آندے پئن۔ اوں مچھی دا جوں ہی پیٹ چاک کیتا تاں وچوں ہک لعل برآمد تھیا، جیڑھا ست شاہیاں دی، یعنی بادشاہاں دی دولت دا کلھا مل ہئی۔ کھتری بڑا خوش تھیا، بڑا نہال تھیا۔ بھئی کملا بلا بندہ ہئی جیندے کولوں میں مچھی ٹھڳی ہے، اللہ پاک خیر کریسی۔ اے سئیں گھر لڳا ڳیا، 4 ݙینہہ، 6 ݙینہہ، 8 ݙینہہ گزرے، ماچھی کوں ولا بکھ مجبور کیتا ملک ماجد کھوکھر۔ پیسے ڳئے مک، وت آ ٻیٹھا دریا دی کندھی اتے، وت میں رووݨا منہ۔ ہنس راج پکھی ولا لتھا، اوں پچھا کہ لڳدا ہے کہ تیں اڳے آلی مچھی گھر کونی کھادی۔ اوں آکھے نہیں سئیں، میں کوڑ نہ مریندا، میݙے کول فلاݨے بندے گھدی آئی چا، میں آپ کونی کھا سڳی۔ اوں آکھیا یار افسوس دی ڳالھ ہے، تیکوں میں آکھا ہئی مچھی کہیں کوں نہ ݙیویں، مچھی تاں بڑی قیمتی ہئی۔ خیر سئیں، اوں ایکوں ٻہوں ڈھیر ساری ولا ہک مچھی نپ کے ݙتی۔ اوں ایں نال ہکا ڳالھ کیتی کہ اے مچھی کہیں کوں ݙیویں نہ، اے مچھی ونڄ کے گھر کھاویں، تیݙیاں نسلاں تے ٻہوں ایں، ولا کریں زندگی دے وچ میݙی لوڑ پووی تاں ہنس راج پکھی آکھے اسے جھا تے لڳا آویں۔ ڳل دی راتی حاضر ہے تیݙے واسطے، تیکوں بݨایا میں بھرا، تیکوں سݙا میں یار۔ جیڑھا ماچھی آئی تھوڑا جیہا پھنڈ ڳیا۔ ماچھی ڳیا گھر، ونڄ کے ماء ذال کوں آکھس مچھی چھل۔ جیڑھے ویلے او مچھی دا پیٹ چاک کیتا نا مارکا، وچوں ہیرا نکلے، بڑا کمال دا لعل نکلے۔ لعل کوں ݙیکھ کے اے بڑا خوش تھئے۔ دمی نال بازار اچ وڑ ڳئے۔ ونڄ کرانگی مختلف سناراں کولوں ایندا مل لویندا ودے۔ کہیں بندے نی ایندی قیمت بھری۔ اوں آکھیا جی ایندی قیمت اساں نئیں بھر سڳدے۔ ایندی قیمت بھرے تاں کوئی بادشاہ بھرے۔ مارکا بادشاہ کول لعل پیش کیتا ڳیا۔ بادشاہ نے آکھیا کہ لعل ٻہوں زیادہ قیمتی ہے، اساں اے لعل خریدݨ دی قوت نئیں رکھدے، تاں اے کہیں ٻئی بادشاہی اچ ونڄ ویچ۔ اے ول آیا اپݨے یار کھتری کولوں، اونکوں آکھسی کہ میݙے کول ہک لعل ہے، ہے بڑا قیمتی، میں ویچݨا چاہنداں۔ اوں اینکوں آکھے کہ اے خزانے دیاں کنجیاں شام توں گھن کے ݙینہہ ابھردے تک جتنی دولت ڈھو سڳدیں ڈھو گھن، لعل میکوں چا ݙے۔ ایں استاد کوئی اٹھ 10 گݙاں آلے دوست ڳولے، ساری رات ٻوریاں بھر بھر کے، اوں ویلے روپے تے ہوندے کانن، ہوندے ہن سکے چاندی دے۔ پوری رات اے گݙاں دے اتے ڈھوندا رہ ڳیا۔ ݙینہہ آ تھیا تے ایں وی خزانے دا گھر بھر گھدا۔ ایندی ذال نے ایکوں آکھا، خیر آوی، ہیݨے ہاں دے بندے ہیں، ہولی قوم دے بندے ہیں، چھوٹی قوم دے بندے ہیں، کوئی وسیلہ سوچ، کہیں رات کوئی ڈاکو آسن، سارا سارا مال لٹ کے گھدی ویسن۔ جیڑھے ویلے بندے کول پیسے ہوون نہ سئیں، اوں ویلے گھر بݨاوݨ تے چوکھے ݙیہاڑے لڳدن۔ کجھ ݙینہہ لڳے، ایں وݙا سارا ہک محل تیار کروایا، شاہانہ زندگی گزریندا پئے۔ بادشاہ دے کول ہی ایندا آوݨ ونڄݨ تھی ڳیا۔ بادشاہ دے چار پتر ہن۔ وݙے پتر دا ناں لال بادشاہ ہا۔ ہک ݙیہاڑے بادشاہ سلامت تھی ڳیا بیمار، تے بیماری ودھدی ڳئی، ودھدی ڳئی، ودھدی ڳئی۔ مارکا آہدے نہیں کہ جوں جوں علاج کیا، توں توں بیماری بڑھتی ڳئی، بیماری ودھدی ڳئی، علاج تھیندے رہے۔ قصہ المختصر کہ بادشاہ مرݨ دی کندھی تے ونڄ ٻیٹھا۔ دور دراز توں ہک چا کے گھن آئے ماندرے کوں، اوں آ کے ایندا علاج کرݨا شروع کیتا۔ اوں حساب کیتا، اوں آکھیا ہنس پکھی نپا ونڄے، اوندی ڳچی دی رت کڈھی ونڄے، ایں بادشاہ دے سر تے سٹی ونڄے۔ بادشاہ صحت مند تھی ویسی، ورنہ بادشاہ دا بچݨا ناممکن ہے۔ معرکہ ہوکا مل ڳیا پوری شاہی دے وچ، تے ہوکا سݨا کئیں، جیڑھا ماچھی ہئی، مچھیرا ہئی، او وی ٹر پیا۔ جیکوں ہنس پکھیں آکھ چھوڑا ہا کہ کݙاہیں میݙی ڳچی دے خون دی لوڑ پووی، تیکوں بھرا بݨائیویں، میں حاضر ہاں۔ معرکہ ماچھی آیا، ماچھی آکھے، سئیں، اگر میں تہاکوں ہنس پکھیں دا ملک ماجد کھوکھر، مجاہد کھوکھر، تیکوں میں اگر آݨ ݙیواں ہنس دا لہو، تاں انعام کیا ہوسی؟ اوں آکھیا، ادھی بادشاہی۔ ماچھی تاں تھی ڳیا کملا خوشی توں، ایکسائٹمنٹ توں۔ ایں آکھیا، بادشاہ سلامت، چار وزیر نال بھیج، تلواراں انہاں دے نال ہوون، میݙے کول ہنس پکھی آ کے ٻاہسی، میں اوندے نال حال حوال کریساں۔ اے تیݙے دوست اوندے تے کر ݙیسن حملہ، اوندا وہہ پوسی خون، اوندی ڳچی دا خون دی بوتل بھر گھنسوں، تیݙا مسئلہ حل تھی ویسی۔ بادشاہ کوں صلاح پسند آئی، معرکہ چار فوجی، چار وزیر بھیجے، تلواریں ہتھیں پہنچ ڳئے کتھاں؟ دریا دے کنارے تے، جتھاں اے لک ٻیٹھے۔ ماچھی نے کے کیتا سئیں؟ تے ماچھی نے سئیں آواز ماری، ہنس راج پکھی بھڄ آ، میکوں اڄ تیݙی لوڑ اے۔ ہنس راج پکھی، ڈاکٹر فیصل ایاز صاحب آ کے لتھا، آ کے ٻیٹھا، اے ایویں حال حوال کریندے پئے ہن۔ یا بادشاہ دا جیڑھا وݙا پتر ہئی نا، لال بادشاہ، ایں جیڑھے ویلے اے صلاح دی گٹ مٹ سݨی نا وزیراں دی تے ماچھی دی، اے لکدا لکدا پچھوں ٹر پیا بھئی اے ظلم اور زیادتی کریسن تے میں انہاں کوں کرݨ نہ ݙیساں۔ جیڑھے ویلے ہنس راج آ ڳیا، اے وزیراں تلواراں چھکیاں اوکوں مارݨ واسطے۔ لال بادشاہ اڳوں ول آیا، اظہر خان صاحب۔ تے جمشید ناشاد سئیں دا کلام ڈھیر سارا سݨیساں سئیں۔ پہلے میں سرائیکی لوک قصہ سݨوا گھناں، لوک چس اچ ٻیٹھن۔ اظہر خان صاحب تہاݙی یکیاں فرمائشاں پوریاں کریساں۔ جیڑھے ویلے پکھی کوں مارݨ لڳے نا، ہنس راج کوں تلواراں انہاں چھکیاں تے ایݙوں کیا تھیا ہے سئیں، لال بادشاہ اڳوں ول آیا، اوں آکھیا خبردار، میں تاں پکھی کوں نہ مارݨ ݙیساں۔ ایں ساری کہانی پکھی کوں کر سݨائی کہ ایویں ایویں میݙا پیو بیمار ہے، تیݙے خون دی اشد ضرورت ہے۔ اوں ݙٹھا ایویں ماچھی آلے پاسے، اوں آکھے میں تیݙے نال کیتی ہئی وفا، تیکوں میں بݨایا دلوں بجانوں بھرا، بھرا بݨ کے دغا پیا کریندا ہاویں، اڄ توں تیݙی میݙی راہ جدا جدا، اڄ جئیں میݙی جان بچائی ہے اوندے پیو کوں وی میں بچیساں۔ تاں ہنس راج پکھی نے لال بادشاہ کوں آکھا تے میݙے چیچی دے اتے ݙے چھوٹا جیݙا چیرا تے خون دی بوتل بھر گھن۔ ہدایت خان صاحب، ایں ݙتی چیچی دے وچ نکی جیݙی یعنی چیرا تے بوتل خون دی بھر گھدی۔ ہنس پکھی اݙ ڳیا۔ ویندے واری لال بادشاہ کوں آکھوس، اے میݙا ہک کھنب ہیوی، اے ہک پتھر دا وٹئی۔ جݙݨ کݙہیں زندگی دے وچ مشکل بݨی، کھنب دے اتے وٹے کوں رگڑیں، میں اوں ویلے حاضر تھی ویساں، تیݙی میں ہر قسمی مدد کریساں۔ تیں میݙی جان بچائی اے، تیکوں میں دلوں بجانوں بھرا بݨایمی، تیکوں میں بچیساں۔ مارکا قصہ ݙیندا پئے چس، تے ایکوں ہک دفعہ اپݨی وال اتے ضرور شیئر کر ݙیسو، احسن لالواݨی صاحب۔ اچھا، جیڑھے ویلے سئیں بادشاہ کول خون پہنچ ڳیا ہنس راج پکھی دا، اوندے سر دے اتے سٹونے، او صحت یاب تھی ڳیا۔ جیویں جو چار وزیر کھڑے ہن، پنجواں او مچھیرا ماچھی کھڑا ہا۔ انہاں بادشاہ کوں آکھے، سئیں، لال بادشاہ وݙی زیادتی کیتی۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، لال بادشاہ ناہی چاہندا کہ توں بچ ونڄیں۔ او تاں ہنس راج پکھی کوں چھڑیندا پیا ہئی۔ اے تاں ولا اساں پکڑ کے اوندا زبردستی خون کڈھ گھدے۔ ایں پوری کہانی کر سݨائی۔ بادشاہ لوٹے ہوندن لوٹے۔ اے انہاں دی ڳالھ اچ آ ڳیا۔ ایں نوکراݨی کوں سݙا۔ ایں آکھیا، لڳی ونڄ، لال بادشاہ کوں روٹی وی ݙتی آ تے اوندی جتی دا کھلا پرترائی آویں، پٹھا کیتی آویں۔ اے ہک ریت ہئی، رسم ہئی، حیا ہئی اوں زمانے دا کہ باپ اگر اپݨی اولاد کوں گھروں کڈھݨا چاہندے ہوون ہا نا، تاں مارکا او اوندی جتی دا پولا پٹھا کر سٹیندے ہن۔ جیڑھے ویلے لال بادشاہ جتی دے پولے کوں پٹھا کٹھا تھیا ہویا مارکا ݙٹھا تاں لال بادشاہ کوں پتہ لڳ ڳیا کہ میݙی زندگی دا اے چھیکڑی کھاݨا ہے۔ اوں نوکراݨی کوں پچھاں سݙا، اوں آکھیا خیر ہووی والا، ٹکر چائی ونڄ، میݙا ایں نگری دے اتے داݨا پاݨی مک ڳئے۔ ایں اپݨی ضرورت دا خزانہ چایا، خرجیناں بھریاں۔ اے ٹر پیا پردیس آلے پاسے۔ 12 کوہاں دی شاہی ہوندی ہئی، 12 کوہاں تے ݙیوا ٻلدا ہا۔ پراݨے ویلے دی ڳالھ ہے، سفر کریندا آندا ہے۔ ہک شاہی کراس کیتس، ݙوجھی، تریجھی، چوتھی، پنجویں، آپوں ڄاݨ دور ونڄ ݙیرے لائے سی، بھئی میکوں کوئی ملے نہیں، میکوں کوئی ݙیکھے نہیں، میکوں کوئی سونہاں بندہ نہ ملے۔ اتھاں پہنچ ویندے، بادشاہ ہئی، خزانہ چائی ودا ہئی۔ اتھاں ونڄ کرانگیں اپݨا محل تعمیر کروایا، بہترین عالی شان محل بݨایا۔ محل دے چھت تے رات کوں ٻیٹھا ہا، سامݨے ݙیکھے تاں ہک ست ماڑا محل ہئی، ست ماڑی محل ہئی۔ اللہ ݙتہ صاحب، تے او ست ماڑی محل دے وچ رات دے ٹائم ایویں چلم ٻلدی ہے، یعنی روشنی تھیندی ہے، وت اندھارا تھی ویندا ہے، وت روشنی تھیندی ہے، وت اندھارا تھی ویندا ہے۔ لال بادشاہ بڑا پریشان تھیا کہ راز کیا ہوسی، کیا وجہ ہو سڳدی ہے، کیوں ایویں تھیندا پیا ہوسی۔ خیر، اوکوں یاد آیا، اوں جیب وچ ہتھ مارا تاں اوکوں اوہ پتھر تے کھمب نظرا۔ اوں ایویں تھوڑا جیہا کھمب تے پتھر کوں رگڑا تاں ہنس راج پکھی سامݨے پیش تھی ڳیا۔ اوں آکھیا، السلام علیکم بھائی جان، خیر ہے، کہیں پریشانی ہے؟ تاں بادشاہ نے ایڈووکیٹ فاروق بلال جاسرا صاحب ایں ساری جیڑھلے کہانی سݨائی بھئی او سامݨے ست ماڑ ہے، رات دے ٹائم ایویں روشنی تھیندی ہے، چلم ٻلدی ہے، وت اندھارا تھی ویندے۔ میں اے راز ڄاݨنا چاہنداں، اے راز کیا ہے؟ اوں اینکوں ݙسایا کہ اتھاں راہندی ہے پھلاں بادشہزادی، فلاݨے بادشاہ دی اکلوتی دھی ہے، پتر اوندا ہے کونا۔ تے سوہݨی او ایݙی ہے، جیلے او منہ توں چادر لہیندی ہے تاں کمرہ روشن تھی ویندے، جیلے او منہ تے کپڑا گھتیندی ہے چا تاں ول تھی ویندے اندھارا۔ لال بادشاہ کیتی ہنس راج پکھی دی منت کہ منت لا، میکوں ہک دفعہ اوں تریمت دی زیارت کروا۔ اوں آکھیا، ڄلدے ہیں۔ ایں سئیں ہنس راج پکھی اپݨے پراں دے اتے ایکوں چڑھایا، اݙ پیا، ست ماڑ دی چھت تے ونڄ لہایوس۔ اوکوں آکھس، توں میݙا دوست ہیں، تیکوں میں بھرا سݙے، تاں بھرا سݙئی تاں وت میݙی ڳالھ ہی من۔ اوں آکھیا، ݙسا سئیں، کیا آکھݨا چاہندیں؟ اوں آکھیا، اندر لڳا ونڄ، اگر تاں بادشہزادی جاڳدی پئی ہووے تاں ڳالھ مہاڑ کریں، اگر نہ جاڳدی پئی ہووے تاں اوندا رومال چائی آویں، اپݨا رومال اتھاں رکھی آویں۔ اگر اوکوں تیݙی طلب ہوسی تاں آندی پچھاں تیݙا انتظار کریسی۔ لال بادشاہ نے ایویں کیتا، اوندا رومال چائی آیا، اپݨا رومال اتھاں رکھی آیا۔ اے ول آئے گھر۔ بادشاہ دی دھی اکلوتی ہئی، اوں ہک رکھی ہوئی ہئی مکاراں۔ او ڈیلی دا حال احوال گھن کے بادشاہ کوں ونڄ ݙسیندی ہئی کہ تیݙے محل اچ کوئی آیا ڳیا تاں نئیں تھیا۔ جیڑھے ویلے ایں مکاراں ایں رومال کوں ݙٹھا، مکاراں نے بادشاہ کوں ونڄ ݙسا کہ کہیں غیر محرم دا رومال ہئی جیڑھا تیݙی دھی دی سیج تے پیا ہئی۔ لڳدا ایویں ہے کہ اتھاں کوئی مرد آئے۔ بادشاہ جلال اچ آ ڳیا، طیش اچ آ ڳیا۔ اوں فوجیاں کوں سݙا، اوں وزیراں کوں سݙا۔ اوں آکھے، خبردار، پہرا کیجھا کھڑے ݙیندے وے؟ کہیں دی جرات ہے جیڑھا محل تے پہنچے؟ خیر سئیں، انہاں نے آکھیا کہ اتھاں تاں نر چڑے دا حکم ہی کوئی نہیں کہ جیڑھا اے ساݙے پہرے کوں کراس کر کے ست ماڑ تے پہنچ ونڄے۔ خدا ڄاݨے کیا راز ہے۔ تاں انہاں آکھیا بھئی چور ڳولو۔ وزیراں مشیراں نے رل کے صلاح ݙتی بادشاہ کوں کہ بادشاہ سلامت، عطر منگویندے ہیں چا، بادشہزادی دے کپڑاں دے اتے تے ونڄ کے چا عطر لیندے ہیں مختلف قسم دے۔ سویرے جو ویسوں تے جیندا جیندا کپڑے ویندے سنگھسوں، جیندے گھر دے وچوں خوشبو آئی نا اوں عطر دی، اوہو ساݙا چور ہوسی۔ انہاں کوں صلاح آ ڳئی مارکا پسند، اے پئے ٹر۔ ایڈووکیٹ فاروق بلال صاحب، عاشق علی صاحب، فیصل ایاز صاحب، اے ڳئے ٹر۔ راتیں ہنس راج پکھوں اوکوں چایا، گھن ڳیا ست ماڑ تے۔ جیڑھے ویلے ونڄے تاں بعد شہزادی سامݨے انتظار اچ ٻیٹھی ہے۔ اوں آکھے رومال سٹ ڳیا ہاویں، میکوں یقین ہئی تیں ولݨے۔ اوں آکھے میں وی ایہیں تانگھ اچ ہم جے تیکوں میݙی لوڑ ہے تے میݙا انتظار کریسیں۔ انہاں ڳالھیں ڳپاں لاوݨ واسطے اے اڳوں تے ٹرا، بعد شہزادی ایندے کوں ٻدھے ہتھ۔ پھلاں بعد شہزادی آکھے کہ اندر نہ آویں، میݙے پیو نے ٻہوں سارے خوشبوآں اتھاں وٹوائین۔ سویرے توں مارا ویسیں، ولا توں تے میں ساری زندگی نہ مل سڳسوں۔ اوں آکھے تے ہݨ کراں کیا؟ اوں آکھے بچ ونڄ، ول ونڄ پچھاں، اڄ اڳوں تے نہ آویں۔ اوں آکھے جیسیں تیݙے نال، مرسیں تیݙے نال، عاشقاں کوں موت کولوں پئی ݙریندی ہیں، میں آساں۔ خیر سئیں، اے اندر وڑ آیا، حال حویلا تھی ڳیا، گپ شپ تھی ڳئی مارکا۔ مارکا اگر قصہ چس ݙیندا پئے تاں ایکوں اپݨی وال تے شیئر کر ݙیسو، تاکہ زیادہ توں زیادہ دوست ایں پروگرام کوں ݙیکھ سڳن۔ تے جیڑھے ساݙے پیج تے نویں آئن دوست، انہاں کوں میں ریکویسٹ کریساں کہ او ساݙے پیج کوں ضرور فالو کریسن۔ یار کوئی لائک، کوئی دل، کوئی پھل، کوئی واہ واہ کریسو تاں میکوں پتہ لڳسی کہ تہاکوں قصہ چس ݙیندا پئے یا نہیں ݙیندا پیا۔ مارکا اے ساری رات گپاں لائی رکھیاں، گپاں لاوݨ دے بعد اے ول آئے۔ سویرے سویرے بادشاہ نے اعلان کروا ݙتا کہ شاہی دا ہر بندہ آوے، بادشاہ دے گھر کھاوے ٹکر۔ مارکا مخلوقاں ٹر پئیاں۔ تے ہݨ چونکہ ایں بندے نے وی آوݨا ہا، ایندا سوٹ اوہو ہکو کم دا ہا جیندے اتے ڈھیر سارا یعنی عطر لڳا ودا، کیونکہ بعد شہزادی دے کٹھے جو رات گزار آیا ہا مارکا۔ اے ڳیا دھوبی کولوں، دھوبی کوں ونڄ کے کیتس منت کہ یار مہربانی کر تے ایہو سوٹ میکوں دھو ݙے جو کل میں ویݨے بادشاہ دی روٹی دے اتے، میں اڄ ݙینہہ 12 وڄے تیݙے کولوں چیساں۔ ہݨ جیڑھا دھوبی ہئی اوں پکاوݨیاں ہن مارکا اتھاں دیگاں۔ اوں ݙٹھے کہ سوٹ بڑا زبردست ہے، ہے ہی مسافر اݨ ڄاݨ جیہا بندہ ہے، ایہو پائی ونڄاں تے ونڄ کرانگیں دیگاں پکاواں تے آپے جیلے دھمی آسی، جیڑھی ہوسی ݙٹھی ویسی۔ ملک سیف اللہ کھنڈ صاحب، نسیم جعفری صاحب، قصہ چس ݙیندا پئے تاں ایکوں اپݨی وال اتے ضرور شیئر کر ݙیسو۔ اچھا، جیڑھے ویلے اے پہنچا دیگاں پکاوݨ والا، تھݙو تھݙو خوشبو دے ہلے مچ ڳئے۔ انہاں بادشاہ کوں اطلاع ݙتی کہ بادشاہ سلامت، کیہاں دیگاں پکویندیں، کیہے ٹکر پکویندیں، چور تیݙا تاں لبھ پئے، ایہو ساݙا چور ہے جیڑھا دیگاں پکاوݨ آیا کھڑے۔ فوج نے اوکوں وٹ گھدا، اوں بادشاہ کوں پوری کہانی کر سݨائی۔ اوں آکھیا، میݙی کیا جرات ہے سئیں، میں بعد شہزادی دے ست ماڑ آلے پاسے ݙیکھاں۔ اے تاں میکوں ہک بندہ دھووݨ واسطے ݙے ڳئے تے میں اوہو پائی آیاں جو ہائی سوہݨا، میکوں بھاندا پیا ہا۔ سلیمان عباس صاحب، فخر عالم فخر صاحب۔ بادشاہ نے آکھیا، کہانی ہور اے، ڳالھ ہور اے، بندہ ہور اے، اے بندہ نئیں۔ خیر سئیں، بادشاہ نے پارا ودھا ݙتا۔ او تاں زمینی رستے نال آوے ہا، عامر عباس خان سواگ تاں ول پکڑیچیا نہ۔ او تاں ہنس راج پکھی اوکوں اپݨی کنڈ تے چیندا ہا، ست ماڑ دی چوٹی تے ونڄ لہیندا ہا۔ او بعد شہزادی نال ملدا ہا، گپاں لیندا ہا، حال حویلے کریندا ہا، اپݨے پیار دیاں پینگھاں رسیندا ہا۔ مارکا سلسلہ کار ایویں چلدا رہ ڳیا، حتیٰ کہ نوبت اتھاں تک آ ڳئی کہ پھلاں بعد شہزادی آکھا لال بادشاہ کوں، توں میکوں پرنیج تے میکوں اتھوں گھن ونڄ۔ تے اوں آکھیا، کیڑھے طریقے نال پرنیچاں؟ اوں آکھیا، پیو میݙا تیکوں رشتہ کݙاہیں نہ ݙیسی۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ میں اتھوں ٻاہر ونڄ نہ سڳدی، چدھاروں فوج، پولیس تے بابے دے منشی، وزیر، پالشیے، چمچے، او دروازے گیٹاں تے کھڑن، میں تیکوں کیویں گھن ونڄ سڳداں؟ اچھا، اوں آکھیا، پریشان نہ تھی، میں ہنس راج پکھو دی کریساں منت، او اساں ݙوہاں کوں اتھوں نیسی چا، اساں کہیں ٻئی نگری تے ونڄ کے کریسوں شادی، اساں گزریسوں اپݨی زندگی خوشحال۔ مارکا قصہ چس ݙیندا پئے تے ایکوں اپݨی وال تے شیئر کر ݙیو تاکہ زیادہ توں زیادہ دوست ایں قصے کوں ݙیکھ سڳن۔ اچھا مارکا، اڳلی رات انہاں دی صلاح بݨ ڳئی۔ ہنس راج پکھی کوں انہاں کیتی منت کہ ساکوں وطن تے اتھوں گھن ونڄ کہیں ٻئی نگری دے وچ، اتھاں ونڄ کے اساں کرنی ہے شادی، اساں گزارنی ہے زندگی، اساں ہک ٻئے دے بغیر ہݨ رہ نئیں سڳدے۔ مارکا ہنس راج پکھی رات دے ٹائم انہاں کوں چایا، کنڈ تے چا کے اݙدا ویندا ہا۔ کوئی منزلاں کر ڳیا ہا جو شہزادی آکھے، لال بادشاہ، جیڑھی میݙے فیورٹ چیز ہے نا، جیڑھی میݙی پسندیدہ چیز ہے، او میݙے ڳل دا چندن ہار ہئی، جیڑھا میں اتھائیں وسار آئی ہاں، تے خدا دا ناں ہی میکوں ہار چاوݨ ݙے، ورنہ اوندے بغیر میں جی نہ سڳساں۔ نواں نواں جیلے کہیں کوں پیار تھیا ودا ہوندے، عشق دا جنون چڑھا ودا ہوندے مارکا، ایندے دماغ دے اتے عشق دا جنون ہئی، ایں آکھے ونڄ چا آ، میکوں اتھائیں امب دے تلے ٻلہاؤ چا۔ مارکا اے امب دے تلے ٻہہ رہیا۔ ہنس راج پکھی ایں پھلاں باشہزادی کوں چا کے گھن آیا محل دی ست ماڑ دی چوٹی تے۔ عابد مستری صاحب، نعیم جعفری صاحب، جام جمیل صاحب جیڑھے ویلے نا ایں چندن ہار باشہزادی چاتا، چا کے جوں جو ہنس پکھی تے ٻاہوݨ لڳی تے ہیرے تے ہیرا جو لڳا، وچوں نکلی بھا دی چنگاری، ہنس راج پکھی دے کھمباں کوں لڳ ڳئی بھا۔ ہنس راج تڑپݨ لڳ ڳیا۔ بادشہزادی دا ٻیا وس کونا لڳا۔ نال ہک تالا ہئی، ایں چا کے ہنس راج کوں مارا اوندے وچ۔ ہنس راج کوں عقل مار کے آکھے، بادشہزادی گھبراویں نہیں، دل چھوٹا نہ کریں، کھمب میݙے سڑ ڳئن، اللہ میکوں نویاں کلیاں ݙیسی، میں نویں پر کڈھساں، ول تیکوں میں ایں محل اچ چیساں تے تیکوں لال بادشاہ نال ملیساں، مونجھی اکی نہ تھیویں۔ مارکا اتھاں اے حال اے، اے حادثہ تھی ڳئے، اتھاں لال بادشاہ دا کیا حال اے؟ کہیں لے اٹھیندا اے، کہیں لے ٻہندا اے، کہیں لے سم پوندا اے، اکھیں نٹیندا اے تے نندر نی آندی۔ اکھیں دے سامݨے اوندے آندی اے پھلاں بادشہزادی۔ مارکا قصہ چس ݙیندا پئے۔ یار کوئی ہاں نہ، کوئی تارا، کوئی سٹار، کوئی لائک، تساں کیتی آسو تاں میکوں سمجھ آسی کہ تہاکوں قصہ مزہ ݙیندا پئے۔ اپݨی وال دے اتے وی کوئی شیئر کر ݙیسو ویرا۔ اچھا، ایݙوں ایندا لال بادشاہ دا برا حال اے۔ ہک مہینہ، 2 مہینے، 3 مہینے، 6 مہینے گزر ڳئے مارکا۔ برا حال اے لال بادشاہ دا، ݙاڑھی ودھ ڳئی، ضعیفی آوݨ لڳ ڳئی، کپڑے پھٹ ترٹ ڳئے۔ ہک عام فقیر آݨ بچا لال بادشاہ۔ ہدایت خان صاحب، مارکا جیڑھے ویلے نا اے نوبت آ رہی نا، ہک رات، رات دے ٹائم ستا پیا ہئی ڈاکٹر محمد رضوان کھرل صاحب، تے اتوں ہک پکھی ٻولے۔ ایں امب دے درخت دے نالوں ہک پکھی ٻولے، ہک لڑے توں۔ اوں آکھے، میݙی جیڑھی وٹھ ہے، اگر اے کہیں دی اکھ اچ ونڄ پووے یا کہیں دی اکھ اچ پا ݙتی ونڄے، بھاویں 25 سال دا جوان ہے، 80 سال دا ٻڈھڑا تھی ویندے۔ ایں اے ڳالھ سݨی، سݨن دے بعد ایں اپݨی بیڈک کوں، ڈیبک کوں یا بیڈک کوں ڳنڈھ ماری ایں سائیڈ آلی، تے ایݙو والا پکھی دی وٹھ دی اے قیمت ہے۔ وت کجھ دیر دے بعد ٻئے لڑ توں آواز آئی، اوں آکھیا، میں او پکھی ہاں جیندی وٹھ اگر کہیں دی اکھ اچ پا ݙتی ونڄے، او 80 سال دا ٻڈھا ہووے، او 20 سالاں دا جوان بݨ ویندے۔ مارکا ایں ݙوجھی سائیڈ تے بیڈک کوں ڳنڈھ ݙے گھدی، دھمی ݙینہہ تھیا خیر دا۔ اے چڑھ ڳیا اتے، جیڑھے لڑے دے اتے، یعنی ٻڈھا کرݨ آلا پکھی ٻیٹھا ہا نا، اوندیاں وٹھوں وی کٹھیاں کر کے ایں ڈیبک اچ ٻدھیاں چا۔ جیڑھے پاسوں سجاکا کرݨ آلا تے جوان کرݨ آلا پکھی ہا، تے اوندیاں وٹھوں وی ٻنھ گھدوس ݙوجھی ڈیبک اچ۔ مارکا ٻیٹھے مایوس، زندگی توں مایوس، محبت توں دور یاسین لشاری۔ تے جیڑھے ویلے کہیں دی آس ترٹ ونڄے نا، دعا کرو کہ شالا کہیں دی آس نہ ترٹے۔ ایندی آس ترٹدی نظر آئی اے۔ مہینے 6 گزر ڳئن۔ کھمب رگڑیندا ٻیٹھا وٹی تے، ہنس وی کنیں ڳل ڳئے۔ بعد شہزادی کوئی لڳدی مار گھتا نے، ہنس کوئی بادشاہ مار گھتے۔ ایہے خیال ہن، ایہے سوچان ہن، سوچیندا ٻیٹھا ہا یا ایݙو دول دا کڑکارا ہے۔ مارکا قصہ چس ݙتی ٻیٹھے تاں ایویں اپݨی وال تے شیئر کر چھوڑو۔ تے جتنے لائک تساں میکوں بھیجیسو، میکوں سمجھ آسی کہ تہاکوں قصہ چس ݙیندا ٻیٹھے۔ دولاں دے کڑکار ہن، شرناواں وڄ ڳئیاں۔ جلدی نال اٹھے کہ وی خیر ہووے، اے کیا راز ہے؟ ݙیکھے تاں ہک جنڄ چڑھی آندی ہے سئیں۔ جنڄ وݙی دھوڑاں آلی ہے، کہیں بادشاہ دے پتر دی جنڄ ہے۔ قدرت دا کرنا تھیا، انہاں وی قیام اتھائیں آݨ کیتا، جتھاں اے ملنگ لال بادشاہ رہندا پیا۔ انہاں آ کے قیام کیتا، انہاں انہیں کول پچھا بھئی توں کون ہے؟ اوں آکھے سئیں، میں اللہ دا فقیر ہاں سئیں، میں مسافر ہاں تے میݙی ایویں زندگی ہے، بس ملنگی دی وی زندگی گزردی پئی ہے۔ تساں کون وے؟ انہاں سارا بلوچکا حال ݙتا، جیویں جانی حال ݙیندن کہ اساں فلاݨے بادشاہ دی رعیت ہیں، اساں اتھوں آئے ودے ہیں، اساں ویندے پئے ہیں پھلاں باد شہزادی دی ݙولی گھنݨ۔ اے سامݨے دلہا ہے، اے سارا۔